في كل ساعات من ساعات الليل والنهار وليهم وحافظهم وقائدهم وناصرهم ودليلهم أنهم حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد حاضرين مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، ساڈے والدین دے گناہ معاف فرما، ساڈے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے سادات دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے درجات بلند فرما. والدہ محترمہ اور سید معظم حسین شاہ دے مالک درجات بلند فرما، سید آصف حسین شاہ، سید عمران حسین شاہ نو مالک اولاد نرینہ عطا فرما، محمد علی معظم نو مالک شفاء کلی عاجل عطا فرما، اور کوئی مومن مریض مالک شفاء عطا فرما، کوئی مقروض غیب تو قرض عطا فرما، کوئی بے گھر گھر عطا فرما، کوئی پردیس چ محافظت فرما، کوئی مسافر سفر آسان فرما، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی بیٹی دے نیک نصیب بنا. بلند و نلامین اکسو سارے پردے علی وارث قائم دا جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. دعا من دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، کلیجے دی طاقت نال نجف دیاں دیواراں تک صدا جاوے. حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تلانت، بطول دے دشمن تلانت، بطول دے بابے دے دشمن تلانت، باواز بلند صلوات. دیر سارے احباب موجود ہو، درود پاک و تسبیح جندچ وحدہ لا شریک اللہ شریک ہوندے، صلوات اتنی بلند پڑھو کہ تیرے میرے مرحومین دے اللہ گناہ معاف کر جو. صلی اللہ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين مظلوم ذات بلند. صلوات والصلاه والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. الصلوات سيد العرب والأجم مكي المدني كيل في شانه وما ارسلناك الا رحمه للعالمين. الصلوات سنی شیعہ رسول خدا دی ذات تے اچھی صلوات پڑھو. صاحب داج والمعراج والبراق والعلم اسمه منبر مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى. صلوات وعلى وزيره وخليفته وابن امه علي ابن ابي طالب امير المؤمنين. صلوات زينة المسجد والمنبر فات لهدم والبدر
وبير العلماء أبي الحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات وعلى سيد الجليل المخدوم جنا وستي آئي سادات تو معافی مانگ کے جنا محمد دی یتیم ہوئے مظلوم تل میں لقب درائن تڈی اکھاں وس پئیں بانی سید میں غیر سید وین کر کے دی ای بابا تیرا کفن میں لنا یو یا میرے بوے تے فوج آ گئی آئی بابا میں نو اتنا ماریا نے میری بنائی مک گئی ہے بابا مینو اتنا ماریا نے میری فصلیاں ترٹ گئیاں وین محمد دی دھی پئی کریں دی یارہ ہجری اٹھاوی سفر یتیم ہوئی ترائے ربیع الاول آئی جدا خالی والا آئی چاچا چار سو بندہ مجمع دا نہیں بندا لوگ کرسیاں تے موجود ہے بطول سوا لینا اللہ رحم فرماوے تری آواز ترائے گھنٹے تے چالی میں چپ کر کے کھڑی رہی اس علاقے دے عزادار شریف واسطے سوال کرنا اوکھا ہوں مشکل شریف سوال کریں دے تنہائی پسند کریں دے مت سامنے والا خالی چولا لگ دے اندے سامنے بندے سوال نہیں کریں دے کلی نائی گئی کھڑی پوتر نال آئے شوہر نال آئے دائیاں نالے سلیمان نالے بھرے دربار ترائے گھنٹے چالی منٹ بطول دا چپ کھلوڑ جڑے دھیاں دے پیو یا بہنا دے بھرا مجلا سے جائے بیٹھے ہو میں تہینے پڑھدا رہاں سردار پیو دی دھی آئی سوال کرنا نائیا خدا صف مت ماتم وچ عبادت شمار فرماوے سنی شیعہ کتب وچ وقت موجود ہے چار گھنٹے ترائے گھنٹے چالی منٹ بعض علماء تو تسائن سنیو سی جو فجر پڑھ کے گئی نروار ظہر لے جوان اس جملے تے ہائے نہ کریں دکھ نہ لگ سی جڑے چٹیاں داڑیاں لے بزرگ بیٹھے ہو گواہی دے ہو جوانی تے ضعیفی دا فاصلہ کتنی 18 سال تو جوانی شروع ہوتی ہے 28 سال تک شباب ضعیفی بدلنے چوی 22 سال لگ وے دل سیاوا پہلا وال ضعیفی دا اعلان ہے 70 سال دے ضعیف مجلس وچ نظر پیان چاچا سانو باہر رکے لینا دل حسائل دے جا کر ٹھیک پڑھیا کرو اعتراض کرے اردو وقت 9 گھنٹے پڑھ دے ہو اردو آخر ہو جو ظاہرا بڑھڑی ہو تھوڑے بندیاں نو میری گل دی سمجھ آئی ہے اے
انج پڑیا کرو 18 سال دی گئی ہے کٹھڑیوں کے زہرا ول کرلا کرنا کر بتول دے دکھاں تے بھائی جان بی بی دی ضعیفی روایت علماء لکھ گئے پڑھ گئے میں تذاکر میں تا احوال دے رنگ وچ پیش کرنا دور دراز تو عزادار آئے ہوئے جتھو جتھو کہیں دا سنگ ہوئے لگ ہوئے تو اڈے رشتہ دار بھی اس مجلس سچ موجود ہیں وستے گھر اچانک کچھ جڑوین ہیں ہاتھ سے ہو وین ہیں وقت آوین دے رہن ہیں بھائی جان کہیں وستے گھر دا یتیم ہوئے جے دے دور پیو دے لگ دے رہ دے ہوئے ون کے تعارف کراوے تا دل منین دے مثالہ موجود ہے ساڑے رومن تے اعتراض کرن علا پجوانی بھرا دربار محمد دی دھی سوالن بڑھ کے کھڑیا دی ہے جیندہ کلمہ پڑھ دے ہو میں او دا پوتر نہیں میں او دی دھی آئی کھڑی کیویں آئیں حق لمن آئیں قاتل عزت دار ہوئے میں بھولیا نہیں بڑا محتاط ہو کے پڑھنا پوندا ہے لائی مجلس ہے بھائی جان قاتل عزت دار ہوئے بندے مقتول نال عدالت وچ گواہی دے مر نہیں ویندے اے بڑا چلاک کئی جائیں حدیث پڑھی ہے دے نبیاں دی میراث علم ہوندے نبی وراثت نہیں چھڑیں دے ساری زندگی رومن واسطے درد بھریا جملہ ہے تیرے زینہ دی انجھولی اج پاونا چھانا آدھے زہرا مسئلے تو بھول گئی بھلا ہوئے یار جے بی بی دی حق واسطے اچھی ہائے کی دی ہے اللہ تیری اندھیاں دن ایک نصیب بناوے اللہ بھائی آصف نو بھائی عمران نو ماتمی بیٹھے دے وے جناب محسن دا صدقہ منگی کر اوکھی حاجت دا واسطہ اللہ خالی نہیں ولیں اللہ تہاڈے گھراں دے مریضاں کو صحت دے وے خدا میری والدن صحت دے وے ہر اکھ چا چپرنم میں ادھے کوئی گواہ نہیں تے پیش کر بی بی پتر پیش کی ذاکر کھڑے پڑھ دے انہاں بی بی پتراں دی قسم چاہی نہیں بتول ہے قسم بی بی اللہ دی چاہی گواہ بی بی حسنین دیتے ادھے عرب دی پنچائت عرب دی ست بچیاں دی گواہی نہیں منے بی بی ادھیے میں قرآن لچوں آیت پڑھ کے دلیل دینی ہے ترائے دہدہ عیسیٰ مریم دی گواہی دے میں بولے عیسائی من لے لے میں تتارے نبی دی دھیاں یام بچے نہیں جوانا لے جنت سردار بی بی ہیل تتیرے پتر کوئی بڑا گواہی دے میں یا علی میں سچیاں ادن علی تیرا شوہرے کوئی باروں گواہ لے آدھی چاچا سلمہ میں تھاک بھائیں ادھے بڑڑا تیرے پیو دا خاص نو کرے کوئی اور گواہ ادھی امی آئے مال تو ہی بیل دی گواہ ہے میں سچیاں میں تاریخی چکھڑا پڑھ دا سنی شیعہ کتب وچ حوالے موجود ہیں نہ دے گھر دی نوکرانی ہے کوئی پیو دا لکھی آئی تا وکھا اللہ تعالیہ جن دی ہائے نکلی اللہ بیٹھی اندھے نیب نصیب بڑھا بھائی جال کم دے ہوئے ہتھا نال عباد دا منالو پیو دے ہاتھ دی لکھی ہوئی تحریر اے آم مسائے میں جڑا سنی شیعہ دا مشترکہ ہے
محمد دستخط چار سبل دا تسلی کریندا رہیا جڑا بندا تے میں فجر دا آیا میری اکھ وضو نہیں کیتا سند اوتھے والا اے جتھے پہلے پڑھنی شروع کیتی ہے بھائی جان دھیاں نوں پے کے گھر دا سامان پیارا ہوندا اے پے کے گھر دا برتن پیارا ہوندا اے چاچا پے کے گھر دا لباس کوئی جوانو گھر ضعیف العمر مزدور ہوئے علمان کے اکھیا اے اج گئے گزرے دور اچ کوئی نہ کوئی پیکیاں دی نشانیاں بزرگی تنو ویکھے سی جو برتن پیکیاں دتا ہے محمد دے ہاتھ لکھی ائی تحریر جے ہاتھ ویلی ائی سیدادی دا رخ ہدائی پھر وے او ماتم کر کے روان لے ایک مدینے دے بلدے سند خاص کے سند پر لے کے ہائے کر چھڑیا اج وین دی شمع جاوے ٹکڑے بہتر ہوئے اس ٹکڑے زمین تے سچے سر سفید ہوئے کمر زہرا دی تھک گئی ہے نال آئے ہوئے سجنا کو ڈٹھ سنن تے دیکھن وچ کتنا فرق ہوندا ہے ایک آئینی شاہد ہوئے چاچا واقعے دا ایک بندہ سندا پیا ہوئے کتنا فرق ہوندا ہے تو سا سن کے بیٹھے روندے ہو نبی دی دھی سمجھ کے سنی شیعہ بیٹھے روندے ہو نا لائے ہوئے پتران دی کیڑی حالت ہو سی مومنہ دے امیر دی کیڑی حالت ہو سی سلیمان دی کیڑی حالت ہو سی جائے بندے لفظن جگہ دیتی ہے بی بی دچھا ہے علی دی دہڑی پسی آئی ہے حسن دا چیرا ہنجوا نال پسیا ہویا سلیمان روندا کھڑا ہے دائیاں روندیاں کھڑیاں ہے زہرا بائک جھولی بنائی ہے پہلا ٹکڑا جھولی چپایا ہے او جوانو یا سات سال دا حسین ہے جڑا ماں نال سلد بیٹھا چھڑیندا ہے تریا ٹکڑا چاول لگا جھولی اللہ ہے قبول کرے اللہ رحم فرماوے حکم دیتا نے جو بطول دا دربار اور بی بی دی شہادت سگو تفصیلن دکھ سناوے اس انہ علاقے اچ مجالس دا سلسلہ کام ہے پوری دنیا اچ پیغام جا رہے ہیں ہر سنن والے نال مخاطب جتنے بندیاں بی بی دے حق تے گریہ کیتا ہے اے دربار اور بطول دا حق صرف روان واسطے نہیں پڑھیا ویندا اے سمجھاون واسطے ہی پڑھیا ویندا جو دھیاں کو حق دیتا کر بڑے پڑھے لکھے بڑے عزت دار چہرے بڑے ذمہ دار چہرے میرے بزرگ بیٹھے برائے اصلاح بات میں خود بیٹھی والا پوتر دے ادھ حصے دی مالک دھیے قانون خدا دا بنے ہوئے او بیٹیاں کدی خوش زندگی نہیں گزار سکدیاں جڑیاں اپنے پیک کے حق تو محروم ہو جائیں جتنے بھی گل سنو اللہ دی کائنات اچ اے جڑے رشتے ن آزاد جیسے ماں پیو تو سچا دوست کوئی نہیں بھیڑی بھرا اے جڑے خون دے رشتے فطرت انسان دی محبت ہے جیڑا بندہ اپنی دھی کو حق نہ دے وے میں بیٹی والا نے میں اپنی بیٹی کو حصہ نہ دے سکوں وہ کو شوہر کہیں موڑ تے تانا ضرور دے سکوں جہیز پیچھے گھر خراب نہیں ہوندے جائیداد پیچھے گھر خراب علی دی ولایت دا مقدمہ آئی جڑا بطول کھڑی رہی دعا تیری میری دھی دا حق او دے واسطے بطول کھڑی رہی قانون اللہ دا بنایا ہوئے اللہ دی تقسیم تے بندے کو راضی رہنا چاہیے
اور فطرت بدل دی میں ڈٹھی ہے تیری میری بیٹی دکھی ہوئے سا کوئی نہ گال ہی دا پتہ تا نہیں لگ دا علم سا کو تا نہیں ہوں دا جو چاچو جڑا پترے او دی محبت ماں نہ لے جیڑی بیٹی ہے او دی محبت باپ نہ لے مسائل پتران دے پیو حل کریں دن دھیاں دے ماما حل کریں دن ماما دھیاں ہم راز ہوں دن پیو پتر ہم راز ہوں دن بعض ایسے مسائل ہوں دن پتران دے پیو حل کریں دن لیکن ڈٹھا ونے اپنے دل تو اندازہ لاؤ اے فطرت ہے اور اے جدا ہے بیٹی دا پیو نال پیار ہے پتر دا ماں نال پیار ہے تیری میری دھی اگر دکھی ہوئے نا تکلیف ہے چوئے اللہ ہر مومن دی بیٹی دے نیک نصیب بناوے میں دعا واسطے رکی ہیں جو تاری آنکھی ہنجوان نال بھری ہیں ڈٹھی ہیں دھیاں نہیں روئے دیاں دھیاں دے دکھ روئے دیاں اللہ حالات اچھے کرے اللہ جیڑیاں میریاں بھیڑی بے اولاد اللہ نہ کو پوتر دے وے سیدہ دے میں کو اولاد نرینہ دی دعا زمین لائیے سید آصف حسین اور سید عمران حسین ہور بھی اگر کوئی مومن میرا بھائی کو پردیچ میری بھیڑ بیٹھئے اللہ نہ کو جناب موسن دی شہادت دشد کر اللہ نہ کو ماتمی پوتر دے منگیا کرو یار پتہ نہیں کہڑے مومن دی ہائے آمین اچھ بدل ونے اور مومن دی دعا قبول ہو جاوے بخششی تا بہانے گلین دی ہے نا مومن وسیلہ بنے آمین وسیلہ ہوندہ ہے نال بندہ دعا شامل ہوندہ ہے پیو ویسی یہ دی تکلیف ہے چو سی اکھاں صاف کر لے سی پیو کو خوش ہو کے مل سی بھرا ویسی یہ دی دکھی ہو سی اکھاں صاف کر لے سی بھرا نو خوش ہو کے مل سی پیو تے بھیرامہ تو دکھ تاں لکیں دیں مطا لڑائی بڑھ ونے مطا گھر خراب ہو جاوے لیکن نبی دی دھی دربار چو اے دی دکھی تھی کے ولی جھڑ دی اٹھین دی پیو دی قبر تے آئے آکے باپ میں نوکر آئی یار بڑی روحانیت ولی مجھے آکے بابے دی قبر کو ہاں نہ لائے جی میں بال ماما کول سن دے تے جڑے وین پہ ہو دی قبر تے سمکھ کی تیس اد یہ بعد وفا تیری دے بابا دربار تیرے وچ گئیاں تعظیم کو جا تیرے ممبر اگوں بہن دیر کھڑو کے ہائے تائی دے اد یہ تردید تھی دی تیری سنہ دی میں چھپ کر سن دی رہی ہوں او تخت بائے رہا سنت پڑے دا میں ٹکڑے چھوڑ دی بانی سیدن میں سادات دی نوکرانی دا پترہ میں غیر سیدہ بڑا ہی سخت مذہب لیکن میری زبان چکو ایسا جملہ نہ سن سو جڑا سادات دے دل دکھاوے میں چھپا کے جتے سخت جملے میری کوئی مجلس نوے ایک سو جہن دے چھ میں اریان بی بی دی شہادت سخت پڑی ہوئے نامے دی دروازے تے شور ہوئے ترائے ربی اللہ والخالی ولی سات ربی اللہ والائی اچھا نصرت امام واسطے بی بی دروازے تے آئی ناصرہ بن کے علی دیا ستر بندہ ہے زیادہ تو زیادہ چہلی بندہ کم تو کم جی میں منون کتاب بچ لکھیا ہے شور ہوئے نبی دی دھی درتے آئی انہا چار عجر رسالت دیتے ہیں لفظ عجر رسالت پہاڑ مصیبت دبن دے بسم اللہ اور جڑا شیعہ ہے او اکیل ہے او دانا ہے او اکل مند ہے عادل امام اکل مند دا امام ہے حالات تڑے سامنے کیسے سازگار ہیں دروازہ جل گیا تڑی توجہ تقسیم چاچا بو عدیس ہو چا بھائی جان پہلا جر او در جلے آئے جائے دروازے تے نبی انما دی آیت پڑھ دائے دعا عجر او بلدہ ہویا دروازہ بطول تے جٹھے
ਉਹਦੇ ਨਾਲ ਨੁਕਸਾਨ ਕਿਹੜਾ ਹੋਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਧੀ ਰੱਖਦਾ ਹੈ ਉਹਦੀ ਬੇਸਾਖ ਦਾ ਹਾਇ ਨਿਕਲ ਸੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਮੋਸਨ ਸ਼ਹੀਦ ਹੋ ਸਿਰਫ ਸ਼ਹੀਦ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤਰਾਏ ਪਸਲੀਆਂ ਤੁਰ ਇੱਕ ਆਲਮ ਦੀਨ ਪੇ ਪੜਨ ਸਿਰੇ ਪਸਲੀਆਂ ਨਹੀਂ ਤਰੁੱਟੀਆਂ ਚਾਚਾ ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ਾ ਬੀਬੀ ਤੇ ਆਏ ਯਾਰਾਂ ਬੰਦੇ ਅਲੀ ਦੇ ਵਿਹੜੇ ਚ ਉਹਨਾਂ ਦੇ ਦੌੜਨ ਨਾਲ ਸੀਨੇ ਦੀਆਂ ਹਰੀਆਂ ਬਾਰਵਾਂ ਸਜ਼ਾ ਦੇਵੇ ਜੇ ਤੇਰੇ ਰਵਾਉਣ ਵਾਸਤੇ ਝੂਠ ਬੋਲਾ ਇੱਕ ਅਜਰ ਬੀਬੀ ਕੋ ਚਿਹਰੇ ਤੇ ਮਿਲਿਆ ਵਤ ਜਿਤਨੇ ਦੀ ਨਬੀ ਦੀ ਧੀ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀਏ ਬੀਬੀ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਕੋਲ ਹੀ ਪਰਦਾ ਕਰਕੇ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੇ ਦੁੱਖ 'ਚ ਤਕਲੀਫ 'ਚ ਆ ਜਾਵੇ ਕਿਸੇ ਦੇ ਦਿਫਾ 'ਚ ਬੰਦਾ ਜ਼ਖਮੀ ਹੋ ਵੰਨੇ ਕੋਈ ਕਹੇ ਮਰੀਜ਼ ਕੋ ਪੁੱਛਣ ਪਿਆ ਵੈਂਦਾ ਹੋਵੇ ਅਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਰਸਤੇ 'ਚ ਹਾਦਸਾ ਬਣ ਵੰਨੇ ਉਹ ਕੋ ਇੰਤਜ਼ਾਰ ਰਾਸੀ ਮੈਂ ਜੇ ਕੋ ਪੁੱਛਣ ਪਿਆ ਵੈਂਦਾ ਪਤਾ ਉਹ ਕੋ ਮੇਰੇ ਦੁੱਖ ਦੀ ਖਬਰ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਫਿਤਰਤ ਦਾ ਮੈਂ ਸਹਾਰਾ ਲਿਆ ਦਰਵਾਜ਼ੇ ਤਲੇ ਬਤੂਲ ਆਈ ਉੱਤੇ ਬਲਦਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਆਈ ਫੌਜ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕੀ ਆਈ ਸੈਣ ਫਿਜ਼ਾ ਦਾਈ ਹੈ ਤਾਂ ਸੈਦਾਂ ਦੀ ਉਮਤੀਆਂ ਦੀ ਸੈਣ ਹੈ ਸੈਣ ਫਿਜ਼ਾ ਚਾਚਾ ਆ ਕੇ ਬੀਬੀ ਤੂੰ ਬਲਦਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਹਟਾਇਆ ਤੜਫੀਏ ਨਵੀਂ ਦਿੱਤੀ ਆਦੀ ਫਿਜ਼ਾ ਮੈਂ ਅਲੀ ਵਾਸਤੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਈ ਹਾਂ ਅਲੀ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਆਈ ਮੈਨੂੰ ਦੁੱਖ ਭੁੱਲ ਵੈਂਦਾ ਜੇ ਬਲਦਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਹਟਾਵਣ ਅਲੀ ਆਉਂਦਾ ਤੇਰੀ ਆਏ ਨਿਕਲੀਏ ਮਾਤਮ ਕਰਕੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਅਲੀ ਤੇ ਗਿੱਲਾ ਨਾ ਹੋ ਅਲੀ ਦੀ ਮਜਬੂਰੀ ਕਵੇ ਜਦੋਂ ਜ਼ਹਰਾ ਨੇ ਡਿੱਠਾ ਤਾਂ ਯਾਰਾਂ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਦੀ ਰੱਸੀ ਦੇ ਗਲੇ 'ਚ ਰੱਸੀਆਂ ਇੱਥੇ ਬੀਬੀ ਕੋ ਜਿਹੜਾ ਅਜਰ ਮਿਲਿਆ ਬੀਬੀ ਅਲੀ ਦੀ ਨਾਸਰਾ ਹੈ ਨਾ ਨੁਸਰਤ ਇਮਾਮ ਲਾਜ਼ਮ ਮਲਜ਼ੂਮ ਹੁੰਦੀ ਹੈ ਸਭ ਬਾਰਵੇਂ ਦੀ ਰਹੀ ਆ ਤਾਂ ਬਾਈ ਜਨ ਆ ਕੇ ਬੀਬੀ ਸੱਜਾ ਹੱਥ ਅਲੀ ਦੇ ਕਮਰ ਬੰਦ 'ਚ ਪਾਏ ਯਾਰਾਂ ਬੰਦੇ ਦਰਬਾਰ ਲੈ ਕੇ ਵੰਜਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਇਕੱਲੀ ਬਤੂਲ ਛੁੜਾਵਣ ਵਾਲੀ ਕੁਲਫੁਜ ਨੇ ਆਪਣੇ ਆਕਾ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇਸ 'ਤੇ ਖੁਦਾ ਲਾਨਤ ਕਰੇ ਇਸ ਤਲਵਾਰ ਨਾਲ ਬਤੂਲ ਦਾ ਹੱਥ ਛੁੜਾਏ ਤੇਰੀ ਹਾਏ ਨਿਕਲ ਗਈ ਏ ਬਤੂਲ ਦੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਤਰੁੱਟ ਰੋਵਣ ਤੇ ਪਾਬੰਦੀ ਲਾ ਦਿੱਤੀ ਨੇ ਬਿਹਾਰ 'ਚ ਰਿਵਾਇਤਾਂ ਪੜ ਲਵਿਆ ਬੀਬੀ ਦੇ ਰੋਵਣ ਤੇ ਪਾਬੰਦੀ ਲਾ ਦਿੱਤੀ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਕੋਈ ਕਹਿੰਦ ਰਿਆਇਆ ਬੈਠੋ ਹੋਵੇ ਜ਼ਿਮੀਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਉੱਤੇ ਉਹ ਟੁਰ ਵੰਜੇ ਅਤੇ ਉਹਦੀ ਧੀਰ ਹੋਵੇ ਤਾਂ ਸਰਦਾਰ ਤਸੱਲੀਆਂ ਦਿੰਦਾ ਉਹਦੇ ਦੁੱਖ ਨੂੰ ਆਪਣਾ ਦੁੱਖ ਸਮਝਦਾ ਸਰਦਾਰ ਦੀ ਧੀਰ ਆਉਂਦੀ ਆਈ ਤਾਂ ਨੌਕਰ ਧਮਕੀਆਂ ਦਿੰਦਾ ਆਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਮਨਾ ਕਰੇ ਰੋਵੇ ਨਹੀਂ ਮੋਮਨਾ ਦਾ ਅਮੀਰ ਪੁੱਛਦਾ ਖਲਿਆ ਤੁਸਾਂ ਜਵਾਬ ਦੇ ਰੋਵੇ ਨਹੀਂ ਕੋਈ ਵੈਣ ਹੀ ਸੁਣੇ ਵੇ ਚਾਚੂ ਔਰਤ ਦੇ ਆਵਾਜ਼ ਦਾ ਹੀ ਪਰਦਾ ਹੈ ਇਹ ਬਤੂਲ ਹੈ ਸੈਯਦ ਤੁਨਿਸ਼ਾਇਲ ਆਲਮੀਨ ਮੋਮਨਾ ਦੇ ਅਮੀਰ ਪੁੱਛਿਆ ਕਿਆ ਮਨਾ ਜੋ ਕਰਨ ਆਇਓ ਬਤੂਲ ਨਾ ਰੋਵੇ ਕਿਆ ਤੁਸਾਂ ਕੋਈ ਬੀਬੀ ਦਾ ਵੈਣ ਸੁਣਿਆ ਬਤੂਲ ਦਾ ਲਹਿਜਾ ਸੁਣਿਆ ਆਦੇ ਨੇ ਅਸਾਂ ਵੈਣ ਤਾਂ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਅਸਾਂ ਚੰਦ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਯਾਦ ਕੀਤੀਆਂ ਪਿਓ ਤੋਂ ਬਾਅਦ ਜੱਡਾਂ ਹੀ ਰੋਂਦੀ ਹੈ ਸਾਡੇ ਹੈਵਾਨ ਘਾਹ ਨਹੀਂ ਖਾਂਦੇ ਝੋਲੀਆਂ ਵਾਲੇ ਬਾਲ ਮਾਵਾਂ ਦਾ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪੀਂਦੇ ਸਾਡੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਕੰਬ ਪੈਂਦੀਆਂ ਇਹਨੂੰ ਮਨਾ ਕਰ ਬੈਤੁਲ ਹੁਜਨ ਬਣਵਾਇਆ ਉਹ ਜਲਾ ਛੁੜਿਆ ਉਹਨੇ ਮੈਂ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੀ ਹੈ ਬਾਈ ਜਾਨ ਇੱਕ ਯਹੂਦੀ ਦਾ ਉੱਠ ਗੁੰਮ ਥਿਆ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜਾ ਬਤੂਲ ਆਦੇ ਨੇ ਉਹ ਹੱਦੇ ਪਹਾੜਾਂ 'ਚ ਬਨ ਕੇ ਰੋਂਦੀ ਆਈ ਚਾਚੇ ਕੋ ਉੱਠ ਬੜਾ ਪਿਆਰਾ ਆਈ ਚਰਵਾਇਆ ਆਈ ਬੰਦੂ ਆਈ ਉੱਠ ਗੁਲੈਂਦਾ ਗੁਲੈਂਦਾ ਜਲੇ ਉਹ ਹੱਦੀਆਂ ਪਹਾੜੀਆਂ 'ਚ ਆਇਆ ਨਾ ਇਹ ਆਪਣਾ ਉੱਠ ਤੜਪਤਾ ਦਿੱਠਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ ਵੀ ਮੇਰਾ ਹੈਵਾਨ ਬਿਮਾਰ ਤਾਂ ਨਹੀਂ ਇਹ ਉੱਠ ਕਿਉਂ ਪਿਆ ਤੜਪਦਾ ਹੈ ਇਹ ਗਿਆ ਹਕੀਮ ਜਰਾ ਲੈ ਕੇ ਜੇ ਲਿਆ ਤਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਉੱਠ ਦੇ ਕੋਲ ਪਹੁੰਚਾ ਨਾ ਤਾਂ ਪਹਾੜ ਦੇ ਬਏ ਪਾਸੋਂ ਇੱਕ ਮਜ਼ਦੂਰ ਦਾ ਵਹਿਣ ਆਉਂਦਾ ਹੀ ਬਾਬਾ ਮੈਂ ਰੋਲ ਗਈ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਬੜਾ ਮਾਰਿਆ ਬਾਬਾ ਮੇਰੀ ਔਲਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਰਿਆ
اللہ مریضن صحت دی دعا ذمہ لائی نے علی معظم واسطے بطول دے زخم دا صدقہ اللہ صحت دے اوکھے واسطے دے کے دعاواں منگیا کرو اللہ تمام حاضرین دے گھر وچ کو مریض ہے اللہ شفا دے لے منگی کرو دعا اسا اپنے مریضاں واسطے صحت دی دعا منگنے زخمی ہاتھ چا کے محمد دی دعا منگ دی گئی اللهم اجل وفاتی شخیر دی اللہ میں تھک پئی چھوٹی اولاد ہوئے نا میرے بزرگ بیٹھے چاچو چھوٹی اولاد ہوئے نا تب بندہ زندگی منگ دے بندہ پارتا دین دے ڈاکٹر لا علاج چکرے میں پہلے زندگی منگ دے آدھا جے مک ونجے تب پارا تم نے میرے بعد میرے بچیاں دا خیال کرے اٹھ سال دا مولا حسن ہے سات سال دا مولا حسین ہے چھ سال دی آلی گئے ترہ سال دی کلسوم ہے بطولہ دی اللہ میں تھک پئیاں میرے ساتھ میرا بابا مرحوم ہی حج یاشف سن قیامت اللہ نہ دے درجات بلند کرے بزرگ نہ کو جان دین ودن دعا قبول ہوئیے تے بابے آ کے سر چومے تیرا جما دیو لول یہ ترے جما دیو سانی دی رات تاکہ اس دکھ مک گئے نہیں آندی رات تو اے میرا مہمان ہونے تو سارے رو پئے ہو نا اللہ اے آنسو عبادت شمار فرماوے بھائی جان جنہ دی ہوئے نا تبھی بھی پہلا کام پتران دیا چوٹیاں دھوائیاں ہسنیں دیا کہ سوانجو نانے دی قبر تے دعا مر پتران کو ٹورے اس کھانا آپ پکائے دائی ہاتھ نہ پین دی رہیے بے بی بی نو کر دے ہوندے سارے کام آپ کیوں آکے اس میں لازے دی مہمانا پتران بھیجے میں کو ٹردہ نہ دیکھیں کھانا پہ پکائے دیا جیلے آسن میں کوئی نہ ہو سا پہلے کھانا کھاوے پچھے میری موت دی خبر دے علی مولا جدہ ویڑے چاہے ساری مجلس بندہ یاد نہیں کر سکتا ایو ایک جملہ سمجھ لے ہوئی نا تا نمازی مسلح تے یاد کر کے ضرور ہو سی مولا علی فرمایا بطول انج لگتا ہے جی میں بابے دی زندگی یہ صحیح و سالم آوے اے سارے کم آپ پہ کر دے بی بی مسکرائی وط رومن لگ پہ علی یادے پیو تو باندھا جو پہلی دفعہ تک مسکراندہ ڈٹھم وط فوراً رومن لگ پہ علی وجہ پوچھ سکتا ہے تارے مسکراون رومن کوئی دو سوال علی نو نظر پہ آنا آدھی یہ مسکرائی تا ہاں جو میں کو بابا لمن آئے میری دکھاں تو جیم چھٹ گئی آندھی رات میں اپنے بابے کھولو سا تے فرمایا رنے کیوں ہو آدھی یہ رنی تا ہاں جو میری اندھیاں پہنچ ہوتی انہوں نے اپنی بات ساتھ دی ضرورت آئی اللہ ہے قبول کرے اللہ رحم فرماوے جیسے جوان سید آدھا مجلس بیٹھ رومن بطول دے لکھن تے اے نام بھی رومن جنازیاں تے یو جائے جوان نہ رومن تے لوگ گلہ نہیں کریں لیکن حسنین دی یتیمی ہے ہر اک چاچو وضو کی تے ایک میں تھا پیغام دے سا میں سارا ہی مسائب پڑے ہیں تو سارے ہیں عبادت کیتی ہے پردے سے بیٹھی ہیں میری ہیں بھیڑی میری ہیں ماما میری ہیں بیٹھی ہیں اپنے دھیاں دا جڑا اصل گھر ہے نا وہ ساورا گھر ہے شوہر دا گھر بیٹی دا اصل گھر ہے کوشش کیتی کرو جڑیاں سین سیدہ زہرہ دیاں کنیزوں اپنے شوہر دا مقام اپنے والدین دی نظر اچھ بلند رکھیا کرو میں دیدھا توڑے کھڑا میں مخاطب اپنی بھینی نالا جڑیاں سین دیاں کنیزوں چونکہ بندہ رو لوے دل نرم ہوندے بات وصول کریں دے بڑا مقام ہے عظمت والی سین دا پیغام ہے شوہر دی غیر موجود کیے او دی کمائی چو بیوی صدقہ نہیں دے سکتی شوہر دی مرضی تو بغیر بیٹی بازار نہ ونے شوہر دی مرضی تو بغیر پیکے گھر نہ ونے پیو مر گئے تو شوہر سفر چنہ اتنے تک پیو دا منہ نہیں ویک سکتی جب تک اپنے شوہر تو اجازت نہ لے جو میرا نقصان ہے تو میں پیک کے گھر پہ وین عظمت والی سین پہ یا دیئے کوئی نرازگی ہوئے تو میں معافی مل بزرگ رنن جوان حیران بیٹھے بطول ہاتھ بدن علی ڈھائی مار کر میں فرمایا نو سال ہو گئے نا علی سکھ دائے جو کوئی شہ زہرہ ہو گئے
ਤੁਸੀਂ ਕਦੀ ਮੇਰੇ ਤੇ ਉਹ ਫਰਮਾਇਸ਼ ਨਹੀਂ ਕੀਤੀ ਚਾਦਰ ਫੱਟੀ ਹੈ ਖਜੂਰ ਦਾ ਪੈਵੰਦ ਲਾਏ ਨੇ ਚਰਖਾ ਕੱਤਿਆ ਨੇ ਕੰਧੇ ਨਾਲ ਕੰਧਾ ਜੋੜ ਕੇ ਹਸਨੈਨ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰਾਈ ਨੇ ਜਿਹੜੇ ਅਲੀ ਨੂੰ ਅਲੀਉੱਲਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਹੋ ਆਜ਼ਾਦਾਰ ਹੋ ਅਲੀ ਯਦੁੱਲਾ ਵਾਲੇ ਹੱਥ ਬਤੂਲ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੱਧੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਹੱਕ ਬਣਦਾ ਜੋ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਮਾਫ਼ੀ ਮੰਗਾਂ ਸ਼ੌਹਰ ਤੇ ਵੀ ਤਾਂ ਹਕੂਕ ਹੁੰਦੇ ਨਾ ਜਿਹੜੇ ਅਲੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਬੈਠੇ ਆਪਣਾ ਹਾਦੀ ਅਤੇ ਪੇਸ਼ਵਾ ਅਲੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਨੂੰ ਮੰਨਦੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਤੇਰੀ ਡੋਲੀ ਲਵਣ ਬੀਬੀ ਪਿਆ ਦੀ ਯਦੁੱਲਾ ਵਾਲੇ ਹੱਥ ਹਨ ਇਹ ਜਿੱਦਾਂ ਹੀ ਉੱਠਣ ਦੁਸ਼ਮਣ ਰਸੂਲ ਵਾਸਤੇ ਉੱਠਣ ਦੁਸ਼ਮਣ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਉੱਠਣ ਯਾ ਅਲੀ ਹੱਥ ਨਾ ਬਣ ਅਲੀ ਆਦਾ ਕਿਵੇਂ ਨਾ ਬਣਨਾ ਤੇਰੀ ਡੋਲੀ ਲਵਣ ਤੇਰੇ ਪਿਓ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਗਿਆ ਤੇਰੇ ਬਾਬੇ ਹੱਥ ਪਕੜਿਆ ਇੱਕ ਕੌਮ 'ਚ ਵੱਖਰਾ ਲੈ ਗਿਆ ਮੇਰੇ ਕੰਨ ਨਾਲ ਮੂੰਹ ਲਾ ਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੇ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਇੱਕ ਧੀ ਹੈ ਜਿਹਦਾ ਅਮੀਨ ਮੈਂ ਨਹੀਂ ਅੱਲਾ ਬਣਾਇਆ ਇਹ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਹੱਥ ਹੈ ਖਿਆਲ ਕਰੇ ਸ਼ਰੀਕ ਜੀਵੇ ਅਮਾਨਤ ਲੈਂਦੇ ਉਹਨੇ ਵਾਪਸ ਕਰਦੇ ਜਿਹਦਾ ਆਈਆ ਵੇ ਨਾ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਨਾ ਪਾਸ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੀ ਸ਼ਿਕਾਇਤ ਨਾ ਕਰੇ ਆਖੇ ਤੇਰੇ ਬਾਅਦ ਅਲੀ ਬੜਾ ਰੋਣਾ ਰਸੂਲ ਖੁਦਾ ਨੂੰ ਆਖੇ ਅਲੀ ਤੇ ਬੜੀ ਗੁਰਬਤ ਆਈ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਮੈਂ ਸੁਣੀ ਬੈਠੀ ਹਾਂ ਮੈਨੂੰ ਆ ਕੇ ਔਰਤਾਂ ਦੱਸਿਆ ਤੁਹਾਡੀ ਗੁਰਬਤ ਦਾ ਮੈਂ ਯਾਰ ਆ ਤੇਰਾ ਸ਼ੌਹਰ ਸਲਾਮ ਕਰੇਂਦਾ ਲੋਕ ਜਮਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਸੁਨੀ ਸ਼ੀਆ ਭਾਈਓ ਨਬੀ ਦੀ ਧੀ ਪਈ ਦੀ ਮੈਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਇਹ ਕਾਨੂੰਨ ਬਣਾਈ ਬਹਿੰਦੀ ਹਾਂ ਜਿਹਦੇ 'ਤੇ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਉਹਦੇ 'ਤੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਰਾਜ਼ੀ ਰਸੂਲ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਹੀ ਤੁਹਾਡੀ ਧੀ ਬਤੂਲ ਕੋ ਰਾਜ਼ੀ ਜਿਹਦੇ 'ਤੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਰਾਜ਼ੀ ਵੱਤ ਹੁੰਦੇ 'ਤੇ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਮੇਰੀਆਂ ਚੰਦ ਵਸੀਤਾਂ ਫਰੇ ਅਮਲ ਕਰੇ ਮੇਰੀ ਪਹਿਲੀ ਵਸੀਅਤ ਵੀ ਮੇਰੇ ਕੋਲ ਰਾਤ ਦੇ ਪਰਦੇ ਦਫਨ ਕਰੇ ਕਾਏ ਗਰੀਬ ਮਜ਼ਦੂਰ ਕਿਰਾਏ 'ਤੇ ਰਹਿੰਦਾ ਹੋਵੇ ਨਾ ਅਤੇ ਉਹਦੀ ਧੀ ਮਰ ਵਜੇ ਨਾ ਉਹ ਆਪਣੇ ਪੂਰੇ ਖਾਨਦਾਨ ਕੋ ਸਦਵੇ ਸੀ ਭਾਈ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਰਲਾਏ ਚਲੋ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ ਤੁਹਾਡੇ ਆਵਣ ਨਾਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਜੋ ਕਿਤਨੇ ਵੱਡੇ ਖਾਨਦਾਨ ਦਾ ਫਰਦ ਹੈ ਤੁਹਾਡੇ ਆਵਣ ਨਾਲ ਮੇਰੀ ਲੋਕ ਇੱਜ਼ਤ ਕਰੇ ਸਨ ਯਾਰ ਮੈਂ ਹਰ ਅੱਖ ਵੇਖ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਕੋਈ ਬੰਦਾ ਹੁਣ ਤੱਕ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਆਦੀ ਮੈਂ ਕੋਈ ਰਾਤ ਦੇ ਪਰਦੇ ਦਫਨ ਕਰੇ ਪਿਓ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੇ ਪੇਕੇ ਮੁੱਕ ਗਏ ਛੇ ਸਾਲਾਂ ਦੀ ਆਈ ਨਾ ਜਦੋਂ ਮਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁੱਟ ਗਿਆ 18 ਸਾਲ ਦੀ ਹੋਈ ਅਤੇ ਬਾਬਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ ਆਦੀ ਉਹ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਖੜੀ ਰਹੀ ਤ੍ਰੀਜੀ ਵਸੀਅਤ 'ਤੇ ਚਾਖਿਆ ਸਿਆਲੀ ਚਾਲੀ ਤਾਵੀਜ਼ ਕਬਰ ਬਣਾਵੇ ਇੱਥੇ ਇੱਕ ਜ਼ਾਕਿਰ ਅਹਵਾਲ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਬੈਖਿਸ ਮੈਂ ਕੋ ਦਫਨਾਵੇਂ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋ ਲੁਕਾਵੇਂ 40 ਰਾਤੀ ਮੇਰੀ ਕਬਰ ਦਾ ਪਹਿਰਾ ਦੇਵੇ ਅਗਲੀ ਜਿਹੜੀ ਵਸੀਅਤ ਹੈ ਜਵਾਨ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਰੋਵੇ ਜਿਹੜੇ ਜਿਹਨਾਂ ਕੋ ਅੱਲਾ ਔਲਾਦ ਦਿੱਤੀ ਹੈ ਅਤੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਅਧੀ ਅਡੀ ਕੋ ਵਿਹੜੇ 'ਚ ਨਾ ਭਲਾ ਹੋਵੇ ਯਾਰ ਭਲਾ ਹੋਵੇ ਹੈ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਫਰਮਾਇਆ ਆਪਣੇ ਘਰੋਂ ਮਨਾ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਧੀਆਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਪਿਓਆਂ ਨਾਲੋਂ ਮਾਵਣ ਢੇਰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਸ਼ਰਮ ਪਾਉਂਦਾ ਆਵੇਂ ਤਾਂ ਉੱਚਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਜੋ ਮੇਰੀ ਆਲੀ ਹੈ ਪਰਦਾ ਕਰ ਰਹੇ ਅਗਲੀ ਵਸੀਅਤ 'ਚ ਪਈਆਂ ਦੀ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੇਰੇ ਜਨਾਜ਼ੇ 'ਤੇ ਮੇਰੀ ਔਲਾਦ ਨੂੰ ਉੱਚਾ ਨਾ ਰੋਵਣ ਦੇ ਮੈਂ ਰੋਣੀ ਹਾਂ ਮੈਂ ਕੋ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆ ਕੇ ਮਾਰਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਸਹਿ ਗਈ ਹਾਂ ਮੇਰੀ ਕੁਲਸੂਮ ਬਹੁਤ ਛੋਟੀ ਮੇਰੇ ਬਾਅਦ ਸ਼ਾਦੀ ਕਰੇ ਕਲਾਬੀਆ ਖਾਨਦਾਨ ਮੇਰੀ ਹਮਨਾਮ ਕੁਨੀਅਤ ਉਮਲ ਬਨੀਨ ਤੇਰੇ 4 ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮਾਂ ਬਣ ਸੀ ਹਿੱਕ ਦੇ ਮੈਂ ਚੋਲੇ ਸੀਤੀ ਵਹਿੰਦੀ ਹਾਂ ਨਾਮ ਰੱਖੀ ਵਹਿੰਦੀ ਹਾਂ ਅੱਬਾਸ ਭਲਾ ਕੁਰਲਾ ਕੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਭਲਾ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਵਣ ਵਾਲੇ ਮੇਰੇ ਹੱਥ ਦੇ ਸੀਤੇ ਹੋਏ ਚੋਲੇ ਪੈਸੀ ਅੱਛਾ ਰੋਸੀ ਤੇਰੀ ਔਲਾਦ ਦੇ ਹੁਕਮ 'ਚ ਦੇ ਰੋਸੀ ਮੇਰੇ ਗਾਦੀ ਦੇ ਹਮ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਵਸੀਤਾਂ ਅਬੂ ਜਾਜੀ ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ ਵਾਲੀ ਮਜਲਸ ਹੈ
مالک سادات دی پھوڑی وچھائی عبادت شمار فرماوے قریب تو غین سناون لگا آخر تے اولاد دیاں پارتاں دیتی ہیں چھوٹی اولاد ہوئے مستور نو حکیم ڈاکٹر لا علاج کر چھوڑے تا مستوراں کو پارتاں شوہر نو بیٹھیا دیئے میری اولاد چھوٹی گئی میرے دھیاں پتراں دی پارت ہوئی میرے حسین دی وکھری پارت میرا غریب مزاج ہے ادھ ویلے رات دے اٹھی کے پانی منگدا ہے تیری زندگی اچ میرا حسین پانی نہ منگے یا علی چالی راتی میری قبر دا پارا دے میں جتنیاں شب جمعہ میں میرے بچے نو میری قبر تے آنے اتنا رونی چاچو روندے روندے بتول دی آنکھاں بند ہو گئیاں علی فرمایا تو سا آنکھے میں لایا سا روندے کیوں آدھی آنکھ تا بیٹھیاں رونی تا ہاں دھیاں تیرے کو شرما دیاں حسن ہے امیر مت ناوے آدھی سام منی تچائی آوے جب میرے زخمہ دے علاج دنا حسائے دائنو آنکھے اس میں حجرے جا رہی ہیں جب تک تسبیح دی آواز سنی دی روے سمجھے بطول زندہ ہے جدا تسبیح دی آواز رک بنے سمجھے محمد دی دھی دنیا تو پردہ کر بچے میرے آویں حسن آوے تا کھانا حسین آوے تا کھانا موت دی خبر بعد چ تر گئی بطول دوئیں بھرا نانے دی مزار تے آئے نہ حسن سراں دی حسین پباں دی دعا منگن والے دیرو ملک دعا منگدا اے بیا مینا دل سراں دی بائے کے حسن ترائے دعا منگیاں نانا ماں بیمار اے جڑے حسنائن دی یتیمی دروڑ آئے بیٹھے ہو قیام نہیں کر سکدی کھانا نہیں پکا سکدی سجے ہتھ نال تسبیح نہیں پڑھ سکدی ہاڑی گردن ہاں تو اے سادات مومنین حسن منگدا رہیا حسین روندا رہیا شور ختم کر یار ہچکیاں لائے کرم لائے ہتھ لے کر لائے بھرا نہ لائے اما نہ جایا منگن دو آئے روتا کیوں آیا دے تو سہی امیر ہو نہ نہیں امیر تیرا امیر والا انداز میں کربلا دا غریب آدھے نانا حسن آدھر آئے اما بیمار قبر تو باہر ہاتھ کھلے سوچن بدات کدی ماتھا واسطے نہیں اٹھیندا ادے نانا حسن ادر ماں قیام نہیں کر سکدی او امیر نانا تیری نبوت دی قسم ہے تیری دھی زخمی نانا تیرے ٹر ونجن نا دے آئی دروازے تے شور ہوئے حال دھی دے سنائے ادے نانا فلاں بلدے دی قیام دا دائی ستر بلد آج دروازے لاگ لائیے در جل گیا میں کھلا لوئی ان دروازے دھکا لگائے تری دی تڑپ دی رہی ہے لوگ گزر دے رہے نانا ایک بلدے رکشار تے اجر دیتا ہے آلیا ہوئے کھڑا لیا ہی حال دسیا جیوے لوگ آکے دروازے تے اجر دیتے آئے اجا حال پورا نہ سنایا زمین ہلے ہے اللہ دا عرش لے آئے نبی کمر تک باہر آئے ادے ول ونیا یتیم ہو گئے ہو یار تیرے گلیے کھیڑ دیو بال نال کوئی مذاق کرے کھیڑ بھول وین دی ہے بچہ گھر دو بھج پوندا ہے نالے دسے آئے قدمہ دا فاصلہ ہے حسن پہلے آیا ہے دروازہ بند آئی نو حکم دے گئی آئے جلے آویں پہلے کھانا کھواویں جیتے ہاتھ اللہ بات واسطے بنائے ہوئے حسن آدھے اما دروازہ کھول دائی دی امیر بچڑا پہلے کھانا کھا وقت در کھلے نہیں
پکڑ کے حسین آدھے میں نو سجاڑ میں کون جبال بتاؤ یا دیما مر گئی ہے انو کھانا چنگا نہیں لگتا او جوان حسین دا دسنا دائی کنڈے چا ہاتھ پاون لگیے حسین آدھے ہون نہ کھول میں ہٹیا ویلا آسی جو زیاری علی را شنیل دی راسی میں جواب لنے سا حجرے جوائن آیا ہے دائی آمن دے میں چکیاں پی پی پلے دی رہی اللہ عبادت شمار فرماوے وائن میں غسل کفن کی میں پڑھا میں تا دنیا دا سہارا لیندہ رہنا تو آدھے سادھے گھر رہے چاچا جنازہ ہوئے بانی سیدن جنہ پھوڑی وچھائی نہیں پتہ کتنے سید میری مجلس اچھ بیٹھے تو آدھے ماں دے دکھ سنائیں کوئی ایسا الفاظ میں تا ڈر کے بھی نہیں پڑھے جڑا تا دا دل دکھا چاچا مستور مرے پردے آلا گھار روئے مستور دے محرم رشتہ دار جنازے والے گھر چن غیر نو تے اجازت نہیں ہوندی نا بھائی جان جڑا وارث ہوندا ہے سراں دی کھلوندا ہے ہر سجن دے آون تے او دا چہرہ ویکھدا ہے کیڑا رونا ہے کیڑا چپ رہیا ہے جنازہ زہرا دا وارث علی ہے علی سراں دی کھلو کے سجن کھڑا ویکھدا ہے نہ عالیہ نظر آئی ہے نہ حسین آدھے حسین ون بہن تے بھرا نو ساڈا اکھ ماں دا جنازہ ہے وت ماشر ملاقات روندا ہویا حسن آیا ہے جتھے آلیا بیٹھی روندی آئی زینب بہن بابا سنے لئی آدھے ماں دا جنازہ ہے دھی جنازہ سہیں دیا اور جوان آدھے حسن ویر تو تجڑ دیں میں لو بابے کلو شرم دل تا میرے ہی ہے جو میں مادا جنازہ ون سہاں لیکن جنازہ دے سران دی میرا بابا کھلوتا ہے بابے نوان کے آنکھ کانڈ والا وے میں وال کھلے لیا جن روڑ نہیں آیا